بعد ما مريت من هنكل رحت لدانون. Bien sûr الناس اللي راهي تسمع كلمة دانون في بالها directement يجي ال yaourt، alors que دانون اللي هي مؤسسة عالمية كبيرة عندها منتوجات بزاف، ماشي غير الياورت. كاين الياورت، كاين الحليب تاع الدراري الصغار. في الجزائر داروا الماء، المياه المعدنية ما صلحت لهمش. في اوروبا كاين، وعندهم le biscuit LU. LU هذاك اللي راه يدخل importation، اللي عنده l'étiquette حمراء مكتوب LU. Donc moi j'étais، انا كنت في الوقت هذاك بديت معاهم في 2006، اواخر 2006، c'est-à-dire juillet، août، juillet، الله اعلم، juillet، juin، juillet، août، حاجه زي في الصيف على بالي. المهم في الصيف بديت مع دانون biscuit. شوف ال mindset نتاع المؤسسه. الهدف نتاعي كمدير جهوي، تركريتيت مدير جهوي متكلف على كلش، دبر راسك، هاو الشرق الجزائري ودبر راسك. Les superviseurs، كانوا عندي les superviseurs، les distributeurs ما كانش، parce que هذاك وين ديمارات دانون في الجزائر، هذاك وين ديمارات، ماشي كيما ال yaourt، ال yaourt قديم. Donc لازمك تريكروتي les distributeurs وتبدا تنعت لهم المنتوج وتبدا تقنع فيهم، et cetera et cetera. نهار بديت الخدمه روحت من العاصمه لقسنطينه. الوقت هذاك انا كنت ساكن في قسنطينه. كي روحت بالسياره تاع الخدمه، ال véhicule اللي عطاوه لي الوقت هذاك، déjà عطاو لك ميغان كاسكيطه. شتاك تروح لقسنطينه ميغان كاسكيطه، مدير جهوي تاع دانون، وليت تولي تشوف في روحك وليت حاجه. اول حاجه واش اللي درت؟ صدقني نوح، هزيت الكاطو اللي خلق ربي كامل شريته. شوف عليها الوالده الله يرحمها، دخلت عندي للصالون وين كنا ساكنين، اي الصالون كامل كاطو. انت قلت يا تحلي هنا détaillant ولا تحلي كاع تاع الحانوت ولا؟ كنت قاعد نفهم الكاطو الصغير اللي ياكلوه الولاد، اللي يتشرب زوج حبات وربع حبات وحده، واللي يديوه للدار الكبير وحده، واللي في الشكاره يجي عالي وحده، ال gaufrette وحده، الكاطو اللي محشي بالشيكولا، حنا نقولوا طبقه وطبقه وفي النص الشيكولا، يسميوه الساندويتش في لغه ال business يقولوا ساندويتش وحده، اللي فوقه هنا الشيكولا، طب هنا كيما نقولوا حاطين له الشيكولا من الفوق برك وحده، اللي مغلف كامل بالشيكولا وحده، ال gaufrette وحده. شفت الماركات اللي موجود واللي راه ما فيه والو، كيما نقولوا حنا sec، biscuit sec شايح وحده، باش نشوف انا في الشرق الجزائري اللي راني حاطيني مدير عليها واش كاين comme gâteau في السوق موجود. وما حبستش لهنا. السومه بقداه يشري مول الحانوت وبقداه راه يشري مول ال grossiste، وال grossiste كي قاعد يسلع من généralement يسلعوا من سطيف وشلغوم الوقت هذاك، عين مليله مازالت ما كانش. بقداه راه يشري وبقداه راه يبيع، قداه يدور في الكرتون، ما نقولوش قداه يفيد، نقولوا قداه يدور في الكرتون. مول الحانوت شحال يشري، شحال يبيع فيه، وقداه يدي في الحبه، هو يبيع بالحبه، grossiste يبيع بالكرتون. En fin de compte قبل ما تدخل السوق واش لازم تعرفوا؟ ما تسميهاش étude de marché هذه. Non seulement c'est une étude de marché، c'est-à-dire دراسة سوق، لكن مش بالمفهوم العلمي تاع دراسة السوق الحالية، لأن دراسة السوق الحالية عندها أبعاد ما أكثر من هذا الشيء، أبعاد تسويقية، أبعاد تخزينية، نحسبوا même la logistique، نحسبوا la gestion des stocks، فيها أمور نحسبوها. لكن نقدروا نسميوها دراسة سوق صغيرة. واش كاين في السوق؟ واش راه يدور في السوق؟ قداه يدور ال grossiste في الشهر كرتون؟ قداه يدور مول الحانوت كرتون؟ شحال يدي في الكرتون ال grossiste؟ شحال يدي مول الحانوت في الحبه؟ باش تعرف غدوه كي تجي تبدا démarrer ال business تاعك. انت عندك prix d'usine. انا كمدير جهوي راح recruter موزعين، هذا الموزع هذا بقدا تقول له بيع. احنا كان عندنا produit الناس الكل تعرفوا في الجزائر، بالصغير بالكبير، الا la génération الصغيرة هذه، اسمه الماجور. شكون اللي ما يعرفش الماجور؟ الماجور هذا بقدا راه مسقام لك وبقدا راك تبيع فيه، كي تبيعو انت لل distributeur قدا لازم يعاود له السوق. هو المنتوجات تاع دانون في حد ذاتها اللي اليوم الناس كلها تعرفها، كروستي، ال gaufrette والبرنس دولو، منتوجات معروفة يعني. على كل حال شحال لازم يعاود يبيعوا ال grossiste، شحال لازم يبيعوا ال distributeur، شحال يبيعوا من الحانوت، شحال ياكل من الحانوت. كل هذا الشيء كان لازم يتبنى من ال zéro. T'imagines تبني هذا الشيء كل من ال zéro. اذا القاعدة العلمية تقول لو كان ما تكونش عندك معلومات على السوق قادر تدخل وتدخل في ال train تحطوه فوق رايه وروضه خارجه اي طيح، طوموبيل تمشي على الحرف تطيح، ماكش ماشي على طريق صحيحه. Donc باش تمشي على طريق صحيحه العلم يقول انك لازم تعرف هذا السوق، نسميوه حنا pour nous l'étude de la disponibilité، دراسة الوفرة في السوق، واش راهو متوفر، واش راهو ماشي. والدراسة الثالثة اللي هي اللي كنت نهضر عليها درك تاع الاسعار، بقدا يشري بقدا يدير، عندها اسم في العلم واسمها la cascade de prix، شغل الشلال تاع الاسعار. L'usine، distributeur، grossiste، demi-grossiste، مول الحانوت وال consommateur. كي نلقانا باللي الحبة دير 4500 ولا 5000 وخارجه ب 3000 فرنك من عند ال distributeur، تما انا على بالي باللي 2000 فرنك هذيك ولا 2500 راهم يتقاسموها هادو اللي هنا لداخل، هذا شحال يدي، هذا شحال يدي، هذا شحال يدي. هنا لو كان ما تكونش عندك هاد دراسة الاسعار نسميوها la cascade de prix، وما عندكش شحال يدور مول الحانوت، وما عندكش شحال يدور ال grossiste، كيفاش تقدر دير ما نسميها استراتيجية التوزيع تاعك؟ ما تقدرش دير استراتيجية التوزيع. بعد ما كملنا هذا الشيء كامل عاود تلاقيت مع les superviseurs تاعي، هذه درتها خدمة وحدي والله غير 3 mois انوح، اقسم بالله غير 3 شهور حتى انا توسوست. ما كانش واحد من الادارة تاع دانون هز التليفون وعيط لي وقال لي واش راك دير، روح ديرها انت اليوم هذه. اعطي له طوموبيل الخدام واعطي له la ligne التليفون واعطي له، كنا بكري بال carnet تاع الغازوال في الطوموبيل، وخلي ما تهضرش معاه 3 شهور، ordinateur من الفوق اعطيها له دركا ديرها درك. الا في حاله واحدة، الراجل المناسب في المكان المناسب، اذا عنده الولاء والزريعه نتاعو مليحة من الداخل وحاب يخدم. لان الوقت هذاك نوح، هذه بين قوسين، ما هو الدافع اللي خلاني ندير هذا الشيء كل؟ هي التربية. ولكن قاعد نشوف روحي باللي انا عقبت 6 سنين ونص عند هانكل في ايزيس، ضربت 6 سنين ونص. تك تشوف في روحك في 6 سنين ونص تعرفت على ناس، درت réseau اللي كيما انت اللي راهم في السوق في شركات واحدة اخرى منا، تولي تشوف روحك قادر دير plus وتدخل تخدم عند دانون. تتشوف في روحك وزيد مدير جهوي، ما كانش فوقك اللي فوقك وفي الجزائر، ونهضر معك في 2006، عند 20 سنة اللورا. تولي تشوف في روحك بلي قادر زيد تمد plus. Donc هذيك كيف نقولوا حنا la détermination، لازم يكون عندك القرار مع روحك باللي انت حاب تقود المستقبل المهني تاعك الى نقطة معينة. Donc عندك objectif في الحياة هذه. اذا ما عندكش l'objectif ça sert à rien du tout. Donc وجود التربية ووجود l'objectif هو الدافعان الاساسيان اللي يخليو بنادم. C'est pour ça في les entretiens كي نريكروتيو ناس مليح نعرفوا الجانب التربية تاعهم، ومليح نعرف انا l'objectif تاعو وشي هو، علاه جاي يخدم عندي، علاه postula في المؤسسة تاعي. C'est très important. وفي les entretiens هادوك كي تحكي معاه على حياته. C'est pour ça انا اخي قلت في مواقف بزاف نقول باللي les entretiens انا ندير ما minimum ثلاثه، minimum ثلاثه، mais نقدر نروح حتى لربعه خمسه باش نعرف السيد هذا كيفاش راه عاش، علاش راه عايش هكا، وش هو الدافع اللي كان عنده كي يجي يخدم عندي، واش ناوي يعقب معايا عامين ويخليني ويروح، ولا كيما يدير واحد اخرين يجيب بيا 6 شهور 7 شهور le temps parce que مخصوص شويه دراهم ويروح. انا عندي مشروع مؤسسه وعايشين منها رقابي، donc كي نجيب انسان مش باش يريح معايا عام وعامين، انا ماذا بيا يخرج la retraite من تم. اذا les superviseurs تاعي، باش نرجع للموضوع، داروا la même chose، les échantillons منا، داروا دراسه وبعد كروازينا les informations. صدقني هذه المعلومه في العلم عندها وزن كبير. نقولها لك بلغه بسيطه نوح وبلغه شعبيه ونسقطوا عليها الكلام العلمي. عرفنا في كل ولايه واش يمشي واش ما يمشيش. est-ce que يمشي تاع الشيكولا تاع الدراري الصغار تاع الكبار يمشي، هذا ما يمشيش. كل ولايه تمشي زي. حددنا في العلم ما نسميوه la consommation par segment، la segmentation في la consommation. Les consommations sont pas les mêmes، استهلاك ماهوش كيف كيف. السوق ما ياكلش la même chose. كي تركريتي distributeur تبيع له حاجه ما تمشيش، ياك لازمك تبيع له واش راهو يمشي في المنطقه هذيك، واش راهو الناس المستهلكين تاع الشعب الجزائري اللي عايش في الولايه هذيك واش ياكل. قالما واش تاكل، سكيكدا واش تاكل، قسنطينه واش تاكل، عنابه واش تاكل، باتنا واش تاكل، الجيجل واش ياكل، بجايه واش تاكل، البرج واش ياكل، مش كيف كيف. سوق ال gros راه يبيع partout. كنت رحت تشوف ال gros، سوق ال gros يبيع partout. غلطه كي دير الدراسه تاعك على ال gros، دراسه ديرها في ال détail. مول الحانوت، لين مول الحانوت هذاك ال détail عمي برنو هذاك اللي نعرفوه حنا في رمضان، لازمك تعرف عمي برنو واش يمشي له، parce que عمي برنو ماشي قاعد يبيع، الناس تجي تشري عند عمي برنو، نقطة بيع، c'est un point de vente، الناس تجي تشري تما، تشري الفرينة، تشري السكر، تشري الحليب، تشري الماء، تشري تشري تشري. تروح تحب تفليكسي تروح عند اللي عند الطاباجون ولا يفليكسي. اذا بعد ما عرفنا واش راه يمشي درنا هاد الدراسه، بدينا ريكروتيو في les distributeurs. كل ولايه فيها distributeur. كيفاش ريكروتينا les distributeurs؟ راح ندور انا ندور في الجزائر، في نص الشرق الجزائري. Les superviseurs يريكروتيو، يروحوا يخيروا les distributeurs، وندير معاهم برنامج، نروح زياره ونشوف ونتراياو مع بعض. مش انا الشاف، انا عندي واحد النقاط اليوم حاليا نوح راني مداير، نقدر نقول لك بالك استغفر الله العلي العظيم، c'est la seule unique matrice. ال matrice بالعربيه هي مصفوفه، الله اعلم، هي المصفوفه الوحيده اللي موجوده automatisée avec de l'intelligence artificielle في التليفون تستعملها. كيفاش تقدر تقيم ريكروتيو هذا distributeur يصلح ولا ما يصلحش؟ علاه؟ لان خبره 25 سنه تحطها في مصفوفه وتردها بال intelligence artificielle automatisée، لانه كاين واحد البنود لازم يكونوا موجودين. نعطيك مثال منهم، كنت كي نخرج مع l'équipe تاعي les superviseurs، باش ما تروح لكش الفكره، رانا نهضروا toujours على دانون كسرى business. كنت نقول له هذا superviseur عزيز عليا بزاف، نقول له شمس الدين، وانا رايحين عند سمير، لازم بند من البنود اللي موجوده اليوم في المصفوفه. نعطيك مثال منها واحد، مثال واحد، هذا ال dépôt رزقو ولا كاري؟ انا ال distributeur اللي كاري هذو ما نتفاهموش، يضرب لي الكراج ويفرخو، حوس عليه انت، روح تا حوس عليه، حوس عليه. بند واحد اخر، Distributeur قبل ما نريكروتيه نروح نتبع الفراق نتاعو كيفاش راهم قاعدين يليفريو في المنتوجات اللي يخدم فيهم. نجوز 3 4 5 6 حوانت، غدوة 3 4 5 6، نعطي روحي سمانة نشوف les vendeurs تاعو كيفاش هو مأطرهم وكيفاش راهو نمط الخدمة، ولا الزواج غير شوفها من برا كيفاش والسلام عليكم. يزوج المسلم لدينها ولدينه مش الفاتشا. Donc انا ال vendeur ما نشوفش الخدمة نتاعو كيفاش، السلوك تاعو كيفاش راه هو لابس، ولا نحوس على الخدمة تاعو كيفاش راه يخدم، باش نعرف ال distributeur est-ce que واقف على رزقه ولا مش واقف على رزقه. نعطيك بند واحد اخر، كنا نقيمو est-ce que عنده une administration des ventes، ادارة المبيعات اللي تحلل البيع، parce que انت الا كتبيع تبيع تبيع وما على بالكش واش السوق. السوق كما يقولوا الناس زمان، المثال قالوا الواد ومديه ويقولوا محلاها محلاها ما ولا محلاها ما محلاها برودة. لا حبيبي، مادام خرجت وحطيت ال vendeur برا، ال vendeur هذا ماشي مطلوق يدير كيما يحب، لازم نتبع احصائيات المبيعات باش نعرف وين الجهة راه قاعد يبيع مليح وما يبيعش مليح، واش راه يبيع واش ما راهش يبيع، علاه راه يبيع et cetera، وين خلى الكريدي وين ما خلاش الكريدي، ادارة المبيعات عنده ولا ما عندوش. اذا الحاجة اللي مهمة وعشتها بزاف في دانون هي كي حطينا les distributeurs. Donc درسنا السوق وبدينا نحطوا les distributeurs. كي نحط le distributeur انايا لازم نخير، انا نخير distributeur وعلى اساس بنود، فان تداينتم فاكتبوه، هذا عقد، لان كاين امانه من اللورا اللي هي امانه المؤسسة، راهم يخلصوا فيك دراهم، الشهرية تجيك في الوقت، est-ce que انت قاعد تخدم خدمة في الوقت. اذا كان عندي هذا شمس الدين ونور الدين اللي هما الله يبارك، يعني حتى لهذه الساعة راهم اصدقاء ما شاء الله، الناس ولادات فاميليا بزاف بزاف، ونحييهم من هذا المنبر. بدينا في la distribution، بدينا نحطوا المنتوجات في السوق، بداو les distributeurs يخدموا. نحكي لك زوج مواقف مهمين في العلم وعشتهم. حاجة صدقني، عندي اليوم في البيت عندي وثيقة هي c'est une attestation تشكر، attestation تاع تشكر لسليم و l'équipe تاعو في عامين سنتين تاع دانون، شاركنا ب43.2 من الفائدة نتاع دانون، ال résultat ماشي chiffre d'affaires، الفائدة اللي ربحتها دانون 43%. تسمى لو كان تسقسي دانون، تروح تطلع لل directeur financier تقول له الفايدة منين جاتكم، يقول 43% جاتنا من الشرق. تعرف علاش؟ والله يا نوح هذه الحاجة اللي نهضر لك عليها عشتها كل يوم، chaque jour ما نهبطش من 700 800 كيلومتر في النهار minimum minimum، هذه ال minimum. الصباح عندي un distributeur نروح عنده نريح معاه، واش راك ça va لاباس، نهضروا نزيدوا dépôt لازم نشوفو، لازم نشوف ال dépôt ما فيهاش تاع ال dépôt ما ندخلوش، لازم ندخلو وحده، لازم نروح نكون تما عنده لازم الصباح. صدقني معيت نخرج من قسنطينه، distributeur تاعي وين؟ لو كان نقول لك راسك bloqué في اقبو، اقسم بالله في اقبو، والله من قسنطينه نلحق الاقبو نلقى les vendeurs هذاك وين خارجين باش نشوف الفراق واش مهزين. ال superviseur تاعي مازال ما جاش، وبالك هو يسمع فيا اليوم ويضحك عليها، نوصل قبل هو يسكن في بجاية، parce que كي تشوفوا واش راهو هاز تعرف ال distributeur تاعك ال vendeur واش شرجه ال vendeur على واش راهو مركز، est-ce que مركز على المنتوجات اللي تهم المؤسسة ولا واش راهو يمشي له. Parce que الا كان واش راهو يمشي له وراه يهز التليفون ويعقب la commande نتاعو في l'usine على واش يمشي له، وإلا كان اللي راه يمشي له ما يساعدش المؤسسة والاستراتيجيه تاعها اي كيفاه. Donc نروح ليه ونريح معاه، نشوف الفراقن، نشوف ال dépôt واش مازال، السلعة تاعي كيفاه مستوكيه، ومن بعد نقول له اعطيني l'état de stock. هذا l'état de stock ما فيها لازم يعطيهولي. كي يعطيهولي يمبريميهولي، نكومباري l'état تاع stock اللي عنده مع واش؟ مع الكريدي اللي عندي معاه. اذا عاد الكريدي اللي عندي اكثر من ال dépôt، السلعة اللي كاينه، يعطيني la différence نروح بها. ما في، دبر راسو، روح بها. وشو راح نقول لك واحد الكلمة واسمح لي عليها، بالك باش يسمعوني يعود يقول لك الكلمة هذه قالها الشيخ سليم شوية زياده. ولفتهم، ولات automatisme، ولفتهم على الخدمه. انا هاي كيفاش تخدم دانون وهاني كيفاش نخدم انا. نجي لل dépôt نحسب، ما فيهاش، ها راح يهز لك يفرغ ال dépôt. لا فرغ ال dépôt نولي نسالو اكثر، راه يعمر، منين يجيبها؟ انا livrer له. اش راه يعيط لل grossiste صاحبه يقول له بعث لي يفرغ وجاي لي شيخ زاني. ما يقدرش. علاه؟ لانه كل سمانه عندي عنده une visite. عباك باللي كل سمانه عاقبو، كل سمانه نروح له، ساعة نروح له بالسبت، ساعة نروح له بالحد، ساعة نروح له بالسبت العشيه، ساعة نروح له بالاثنين، ساعة نروح له بالاربعاء. mais تاع ما نروحلوش، نروح له ما على باليش وقت راني جاي. كي نقرب نوصل نقول له راني في الطريق، راني جايك. نعطي له هذيك السويعه، داكش ما راهو بعيد ولا راه كاش منا باين يلحق يلقاني نستنى فيه. حتى ولا طول شوية راني يلقاني انا نستنى فيه، ماشي هو يستناني. بصح ساعتين وين راك؟ ما كانش لتال تما ندخل لل dépôt، dépôt تاع دانون. كي نحسب السلعة نزيد نشوف، ندير معاه l'état على les palettes باش يعاود يقلب لي les palettes l'usine، وندير معاه l'état على شحال نسلو كريدي. وصدقني لو كان فكرني يكون تزورني العاصمه، عندي حاجة داخله في التراث نتاعي. كي نقول لك تراث التراث، والله شفت هذاك اللي يبيعوه في ال librairie، راك تشري شغل هذاك وتحط فيه الورق، ال classeur هذاك اللي يحطوا فيه. والله لا عندي classeur، كل client عنده classeur. كي نبدا منا ونجي رايح les factures، كي نبدا منا ونجي رايح عندي les versements en tant que régional، مدير جهوي، parce que اني مكلف بالكريدي تاع les clients تاعي. انا لو كان ما نجيريش les palettes وما نجيريش les cartes تاع stock، ولو كان ما نجيريش ال fourgon واش يشارجي، ولو كان ما نجيريش الدراهم نتاع الشركه، وانا واش كندير كيك مدير ياك régional اخويا؟ كل يوم شو قاسمها؟ par exemple السبت الصباح اني في سطيف، نكمل معاه، نتغدى معاه، القايله نقلع نهبط الاقبو. وساعات ندير العكس. علاه؟ parce que كاين واحد نعيش معاه les fourgons كي يخرجوا، واحد نعيش معاه les fourgons كي يدخلوا. ال fourgon كي يعود داخل، اعطيني واش جبت، لا من حقي نشوف ال retour. وال retour اي فيه la fiche واش شارجا، باش نشوف واش شارجا، واش دار ال retour، فاش راهو يخدم. تسمى في l'aller ولا في ال retour حاسب لك، حاسب لك. t'imagines باللي عندي distributeur في عنابه، سكيكدا، قالمه، قالمه، باتنا، سطيف، البرج، اقبو، قسنطينه، ميلا، جيجل. t'imagines هادو كامل ندور عليهم. بلا كان نسيت واحد ولا زوج. bon راني نهضر معاك 20 سنة لورا. كل يوم عندي deux distributeurs. نكمل السيمانة تاعي، عندي ال week-end نتاعي. ال week-end بكري مانيش غلط كنا خميس وجمعه. ولا انا الخميس خدامه باش نتفاهموا. الجمعة نكمل الجمعة تاعي، كاش ما ساعات صح نريح، اموري عائليه، الريبلوت. هذه هي الطريقة الوحيدة اللي خلات هذيك 43.2%، لأن أنا واقف و les superviseurs واقفين على les distributeurs تاعنا. باش لحقنا لهذا الشيء لازم هذه الخدمة، ولكن حسن، je dis bien حسن مرافقة المورد الموزع راح تخلي الموزع يفهم باللي هذه مؤسسة très professionnelle ويولي يحترمك ويهابك. هذه العلاقة كارونتات لنا يا نوح، أقسم بالله العلي العظيم zéro démission. ما عنديش un distributeur بدا معايا وبطل. عندي واحد فريد، عندي زوج mais ما كانوش des بدا مع بدا بطل لظروف معينه، بالك ما نقدرش ندخل في التفاصيل لانها امور شخصية تاع ناس. واحد في ورقله وبطل، و le deuxième في ورقله بعد هو وبطل. شو هو الاول كان يسكن هنا في سكيكدا. وعنده نقطة توزيع في ورقله، ما قدرش يسيرها، ما نجحش. وواحد من هو اصله من ورقله ما نجحش. هذا واش عندي، zéro démission. علاه؟ parce que اليوم المهارة في العلم. انا اليوم انا واش ن demander من les équipes كمستشار لشركات كبيرة في الجزائر؟ واش نقول لهم؟ نقول له اكد لي على العلاقة تاع كل واحد فيهم عنده الدور. le régional عنده دور انه يرافق les distributeurs، وال superviseur يرافق شكون؟ يرافق les vendeurs، لان ال superviseur اللي ما يرافقش ال vendeur تسمى انت ما على بالكش ال vendeur شاو يدير، وال régional اللي ما يرافقش ال distributeur ما درنا والو. موزع هذا لازمك ترافقو، ما نقولكش ت contrôler يه، عيب، ترافقو، راك واقف على business تاع المؤسسة تاعك. alors que اليوم رانا نشوفوا مناصب واحدة اخرى، chef de zone و TDM يعني كاين مصطلحات خرجت واحدة اخرى، لكن الدور يقعد هو هو. عندنا ال gros، عندنا ال détail، ال vendeur في ال détail، ال vendeur في ال gros وال grossiste بهم les distributeurs. اذا هذه حاجة قعدت في راسي مهمة جدا، هو le taux de démission. اللي le taux de démission، نسبه مئوية يعني ما كيف يقولوا le démission بالعربيه، انه جاء من انني واقف على les distributeurs تاعي، والحمد لله عرفنا سوقنا قبل ما دخلناه. تسمى distributeur كي نجيبو واش نعقب له commande، واش ن négocier معاه في la commande، حسب هذيك الدراسة اللي درتها. هادو زوج حوايج مهمين قعدوا لي في راسي. donc انا نقول باللي لو كان واحد يطلب مني يقول لي نصحني، نقول له اعرف سوقك قبل ما ترمي رجلك فيه، وخير الموزع المليح على اسس موزع على اسس ملاح قبل ما تبدا معاه، لان الزواج راهو الحياة.